ته وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ، اها ئي اوهان جي نوازش رهي آ. زمانو ته زخمن کي گلزار چئي ٿو، اها ئي ستمگر جي سازش رهي آ، اها ئي اوهان جي نوازش رهي آ. نه بادل ترسيا. نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا، گهٽائون هميشه گريزان رهن ٿيون، اسان جي بدن جي زخم کي ڇهي ويون، هوائون هميشه پريشان رهن ٿيون، اسان جو مقدر يا ٿر جي واري، جا هر پل اڃاري، جا هر پل ڏکياري، وڏي آسمان جا اڏامي رهي آهي، کامي رهي آ، وڪامي رهي آ، اسان جو مقدر ڪنهن جوڳي جي بگري ۽ بگري به اٻري. جمع پيار جو پنجڪڻي ڇڻي وئي، هوا تيز آئي کڻي وئي، اسان جي نصيبن جا ٽوپا ئي اجڙيل، اسان جي ته پيرن ۾ زنجير وچڙيل، خزائن جي موسم جا نگري سان ناتا، صدين کان ائين ئي سلهاڙيا اچن پيا، اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا، اها سنڌ ساڳي، اهو سور ساڳي، اهو دست قاتل ۽ منصور ساڳي. اهو رند ساڳي، اهو پنڌ ساڳي، اهو ڪات ساڳي، اهو ڪنڌ ساڳي، اسان کان زمانا اهو انڌ ساڳي، جڏهن ڪنهن به ڌرتي مٿي دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ، اوشاقن جي محفل مان ان پل اٿياسين، اسين طوق زنجير پائي به رقصان رهياسين، حسن جي هڳائن نه روڪيو اسان کي، انهن جي ادائن نه روڪيو اسان کي، ڪڍيو بي وفا جو بدن ڀانڪرن مان، ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي، لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين، مئاسين ته پنهنجي مٽي سان ملياسين، نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين، لهو مان جڏهن لال ٿي ويو بدن آ، اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ، اسان کان پڇين ٿو اڙي او زمانا! اسان جي محبت، اسان جي عبادت، اسان جي رياضت، اسان جي شناخت. ته ٻڌجي ٻڌي تون سگهين ٿو. سڄي سنڌ سجدي جي لائق رهي آ. وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجان، چرن چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ، چرن چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ.